۽ پنڊال ۾ ويٺل استاد ۽ ڳوٺاڻا ۽ ٻيا جيڪي سوشل دوستو السلام عليڪم. مون کي ڳالهه سمجهه ۾ ڪونه ٿي اچي ته محمد موسيٰ لغاري جي حوالي سان ان جي شروعات جيڪا آهي سا ڪٿان ڪجي. هو اهڙي قسم جو انسان هيو جو هن ۾ پيار، محبت، جدوجهد جون نشانيون هيون. محمد موسيٰ لغاري پنهنجي دور ۾ اذيتن کي منهن ڏنو ۽ تڪليفن کي منهن ڏنو پر هو پنهنجي مقصد ۽ پنهنجو جيڪا منزل هئي ان تي هو قائم ۽ دائم رهيو. شايد ايتري تڪليف جيڪڏهن ڪنهن دوست کي اچي ته مشڪل سان ئي ڪو چند ماڻهن مان ڪو هڪڙو اڌ ماڻهو بيهندو آهي. هي انهن ماڻهن مان هو جو ڪافي تڪليفن ۾ ان جي لائيف کي ڏسندو ته فورس ليو ۽ سسپينشن يا مختلف مرحلا سالن جا سال پر هو پنهنجي مقصد تي قائم رهيو ۽ ان مقصد سان گڏ استاد برادري جي لاء، استادن جي لاء، دوستن جي لاء هميشه هو وقف رهيو ۽ تڪليفن کي منهن ڏئي به هو رهيو ۽ هن جي جيڪا زندگي هئي ان ۾ پيار ۽ محبت ۽ نفيس جيڪو طبيعت جو مالڪ جي هجي ته اهو ماڻهو دشمن به هجي پر ان دشمن کي به محبت ۾ کڻي اچجي ان شيء جو قائل هو، جدوجهد جي به علامت هو، هن کي سجاول ضلعي ۾ به ڏٺوسين، هن کي مرڪز ۾ به ڏٺوسين ۽ هن جي محبت جي نشاني آهي، هڪ دفعو ڪنهن پروگرام ۾ اسين وياسين، مون اڪثر اها ڳالهه دوستن سان ڪئي آهي ته ان پروگرام ۾ اسان جو پروگرام ٺهيو ته ان ۾ دعوت جيڪا ڊائريڪٽر ليول جي هئي ان ۾ هڪڙي گاڏي ۾ آپڪا جو صدر ادا بچل لغاري هيو ۽ انهي ساڳي گاڏي ۾ گسٽا جو صدر غلام قادر باغي هيو ۽ گواز جو صدر آئون هيس ۽ بي ٽي ايل ايف جو ادا موسيٰ لغاري هيو. اسان چار ماڻهو جڏهن اتي پهتاسين تڏهن مختلف تنظيمن جا ماڻهو آفيشلي طور تي هميشه ائين ٿيو آهي مختلف ضلعن ۾ ته تنظيمون پاڻ ۾ جيڪو جو جهنڊا پٽ ۾ هونديون آهن اهي گڏجي هڪڙي پيج تي ڪونه هوندا آهن. ۽ اسان جڏهن اتي تعارف وڃي ڪرايو تڏهن اهي سڀ ماڻهو پريشان هئا ته يار هي سجاول جيڪو آهي ان جا سڀئي چئرئي پنجئي تنظيمن جا دوست هڪڙي گاڏي ۾ توهان گڏجي آيا آهيو ته هڪ دفعو هو اعتبار نه پيا ڪن ته اها جيڪا علامت هئي اها موسيٰ لغاري هئي. پيار ۽ محبت جي سڀني دوستن کي گڏ کڻڻ جي علامت هئي جنهن سنڌ ليول تي سڀني دوستن کي انهن کي ان ڳالهه تي مجبور ڪيو ته اسان سڀ گڏ آهيون هڪڙي ئي جيڪو سو اسٽيج تي آهيون هاڻي ماڻهو زندگي جيڪا آهي اها فاني آهي انسان کي هڪ نه هڪ ڏينهن وڃڻو آهي لطيف جي هڪڙي چوڻي آهي ته ڏون مڙئي ڏينهن مڙئي ڏون، اٿي لوچ لطيف چئي. هر ماڻهو جي زندگي کي ڏسنداسين ته ٻه ڏينهن آهن، هر ڪنهن کي هلڻو آهي. هاڻي ڏسڻو ان ڳالهه کي آهي ته هن جو پيغام جيڪو آهي، ان ماڻهو جو فلسفو جيڪو آهي، اهو ڇا آهي؟ محمد موسيٰ جو فلسفو آهي جدوجهد، پيار ۽ محبت جو فلسفو. اسان سڀني کي ان جي زندگي کي مثالي بنائڻ لاء انهي شيء کي ڏسڻو آهي. توهان سڀني جي مهرباني الله پاڪ هن کي جنت ۾ اعليٰ مقام عطا فرمائي ۽ اسان کي اها توفيق عطا فرمائي ته ان دوست جي ان پيش قدم ان جي جيڪو نظريو آهي ان جو جيڪو عمل آهي ان کي جاري رکون.